كيف تكلم يا دقه في بكو عكرني
اوكي حبايب مرحبا اهلا وسهلا كم تعنت ويز ولكم حد صار مسج علاتني دك اكل غزاي او رجع اكل غزاي مالك بابي اسوها ني علات اسراها مشي ورحي حال كل تشن اسرا ابزي عملتي عمت زغبروا زولو كونفرنس أبتي دك أكل جزاي تأكيبهم بمعلا أوروبا زلو تأكيبهم حنتي بو تأكب علو أسكي نزي كفانو لكم نزي تايز أوكي تنهو عجي ني دك أكل جزاي حنتي مسجلاتني السخاء زي لومي أب هولاند حسيب مازل لهم تقبل زل لهم كونفرنس مجمرة عود سلام تي كونفرنس كخون لكم يمن نيك قبل بيم على تيو أنا خا تي جيزة تقولوني عد ما يمدلين ماتي مسات متساتفكو كم سب بزخون خوين بيت خوين بز خوين وجين تي تقبل زل لهم كونفرنس أبرحو خينا ولا بكرهوا خينا نكذا تزلنا حق ساتن نزي نقر الزخاء كابايز دوليو نقر ايكونن كمتي كل جيزي باب عمت تداغا جيمو كي قواردكم بخلت عمد ديو بعمد ديو كتو قبرو يمهتنكم مالاتي السخاء ابنحنا ابزيانا شوية دن فيستروس سالسا عمت كونفرنس نقبر لنا كب دن كاليا مالاتي تبذك عفر من سياسة دك عفارة بدياسبورا زلو أبو روبا باب عمت نقبر إزي سالسي عمت ناي مالتي دك أكلو قزايكا حجي وريدي أبكالي يقبرو نيروم يخونو جين ناي لومي أزي بزحي يرأي سلزلو بميديان بخالي نقرات ندا قبرو سلزغورو أزي حق ساتنا باتناتكم تقبرو قليل نقر سلري كونا كل جيزي نزي نقر زي كتبده انتخونكا مخطي يدليك كايو قعزي يدليك كايو نقدمتك كدف قلو كي تحللك ازي نحتكا مخانو ازي تقورو زلخ ناي ما نم انتار كونفرنس اتي تقورو زلخم ناتكم ناي ديك اكل قزام تأخب ديك اكل قزام مالتك كريستيان ايكون ديك اكل قزام مالتك اسلام ايكونون كلو زحا قفت او رجع سلزخونيتي اكل قزاي أتي أبك ألسخة كم تيا كل سب أب ما نم بوتات فحفح لكم زنبركم ميتيهم وحنتي تتأمبركم تسرعوا زل لهم أتيهم تريفكم زل لهم كان ديك أكل جزاي ولا أنت ريت عايمكم مم ماليسكم ما أنت كتابعو ما أنت عاوتن كان نجر جيرو قوت
ሎሚ ብደቂ ኩሉ ግዜ ገርኩም ኣለኹም ካልእ ግዜ ከ ትገብርዎ ከለኹም ከ ካልኦት ሰባት ሓዊስኩም ከም ትገብሩ ይኣምን እየ ማለት እዩ እጂ ከ ንሕና ከ በቲ ኩሉ ሰብ ክእከብ ከሎ ብኣውረጅኡ ተኣከብ ማለት ብኣውረጃኻ ተኣኪብካ ማለት ሃገር ሕቶ ይብልካ ማለት ኣይኮነን ደቂ ኩሉ ግዜ ብኣውረጃ ተኣኪቦም ኮንፈረንስ ገብሩ ኣለዉ ኣብ ሆላንድ እዚኦም ሰባት እዚኦም ሕቶ ሃገር ይብሎምን ኣይኮነን ቀዳማይቲ ሕቶም ሕቶ ሃገር እዮም ብኣውረጅኦም ምእካብ ግን ነውሪ ኣይኮነን ሎሚ ደቂ ኩሉ ግዜ ስለተኣከቡ ቀጨውጨው ዝብሎን ሰባት ክህሉ ይኽእሉ እዮም ካብቲዮም ብሙሉና ኣውረጃታትና ከምዚ ዓይነት ኮንፈረንስ ክካየድ ከሎ ብሙሉና ዘለናዮ በቲ ብጫፍ ዓለም ዘለና ማንም ኣውረጃ ወፅያ ኣጆካ ክትብሎም ኣለዎ ሓደ ክልተ ተገራጫዊ ነገር ኣይሰኣኒ እዩ ግን ዝኾነ ኮይኑ ግን ኣጆካ እንተ ተባሃሂልና ኣጆኹም ኣብ ጎንኩም ኣለና ትገብሩ ዘለኹም ነገር ኣበርቲዕኹም ስርዑ እንዳብልካዮ እንተ ደያ መጊስካዮም እዚኦም ሰባት እዚኦም ከ ካልእ ነገር ክሓስቡ ይኽእል እዮም እዚኣ ግን ነዚ ኮንፈረንስ እዚ ግን ዓወት ኣብ ዓወት ክበፅሕን ናይ ካሊእ ክበፅሕ እተኮይኑ ግን ናይቲ ሰብ ደገፍ ክረክብ ከሎ እዩ ሰብ ፓወር ክህቦን ከሎ ኢድ ክህቦን ከሎ ብገንዘብ ሓገዝ ይኹን ብካልእ ሓገዝ ይኹን ሕጂ ኣብ ሆላንድ ክካየድ ከሎ ቀሊል ኣይኮነን መጀመርያ እቲ ኣዳራሽ ትካረይ እንደገና እቲ መሳርሒ ሙዚቃ ድዩ መፃርሒ ናይቲ ናይ ድምፂ መቃልሒ ማይክሮፎን ትገዝእ ተምፅእ ሰባት ካብ ደገ ክተምፅ ከለካ ካብ ደገ ዝመፁ ሰባት ኣለዉ ናይ ምግቢ የድልዮም ሰባት ክመፁ ከለዉ ናይ ማይ የድልዮም ናይ ባስ ደይብሎም ሰባት ኣለዉ ነዚ ኮንፈረንስ ክሳተፉ እንዳተበግሁ ደልዮም ከለዉ ገንዘብ ስኢኖም ዝተርፉ ዘለዉ ነዚኦም ገንዘብ እንዳዋፅኡ ብዙሕ ወፃኢታት እዩ ዝሕግዝሓተካ ማለት እዩ ነዚ ኮንፈረንስ እዚ ግን እዚ ኩሉ ነገር መኪትኩም ነዚ ኩሉ ነገር ዓወት ገርኩም ትገብርዎ ዘለኹም ግን ኣዝዩ ሕጉሳት ኢና ናህና ኮንፈረንስ ከ ከም ደቂ ዓፋር ኣለዉ ዕለት 25 26 ኢና ዘለና ኩሉ ግዜ ግን ኣብ ሸወደን ጥራሕ ኢና ንገብራ ሎም ዓመት ግን ኣብ ኣሜሪካ ኣለና ዩስኤ ተሓዊሳትና ማለት እዩ ንዓመታ ከ ኣብ ኤርትራ ክኾነና እዩ ወይ ኣብ ካናዳ ከ ክትሕወሰላየ ማለት እዩ ከምኡ እንዳገበርና ኣብ ሓንቲ መዓልቲ ሓደ ዝኾነት ግዜ መፅኡ ኣብ ዳንካልያ ከ ኮፍ ኢልና እዚ ኣብ ፈቅዶ ዓድታት ንገብሮ ዝነበርና ኮንፈረንስ ኣብ ደንከል ኮፍ ኢልና እንዳሰሓቅና ንገብረሉ መዓልቲ ከ ኣይነውሕን እዩ ማለት እዩ ሕጂ ከምኡ ከዓ ንደቂ ኩሉ ግዜ ካ ኣብ እስራኤል ኣብ ኣሜሪካ ኣብ ኣውስትራልያ ኣብ ማነ ዓለም ዘለኹም ኣብ ዩሮፕ ዘለኹም ኦሬድ ናይ ኢሮፕ ጌርኩም ኣለኹም ኣብ ካሊእ ቦታታት ዘለኹም ከ ከምኡ በብ ቦታ እንዳተኣኻኸበ ከምዚ ሕጂ ንሃና ሎሚ ፅበዕ 25 ኢናና ኣብ ሸወደን ኣብ ኣሜሪካ ልክዕ ኣብ ሓንቲ ሰዓትን ኣብ ሓንቲ ግዜ ኢና ንገብሮ ዘለና ልክዕ ኸ ከምኡ ኮይኑ ኩሉ ግዜ ብሓንሳብ እቲ ባጀትካ እንዳተዓፃፀኻ እንዳተሓጋገዝካ ትኸይድ ከለካ እንታይ ይኮነልካ ኣዝዩ ዓብዪ ሓገዝን ኣዝዩ ዓብዪ ነገራት ማለት እዩ ንኣኻ ሕጂ ብከምዚ መንገዲ ስለዝኾነ ናይ ሎሚ ብልበይ ዶንጌ ምኳኑ ይፈልጥ እየ ናይቲ ኮንግራ ክብለኩም ግን ብናተይ ብዙሕ ነገራት ነርና ኣብዚ ዋላ ኮንፈረንስ ኮለካ ኩፋይ ትብልና ንሓደ ነገራት ክተምፅእ ሓደሓደ ነገራት ክጓየ ብከምዚ መንገዲ ኣይጠዕመናን ሎሚ ግን ግዜ ስለዘለኒ ግዜ ካብ ዝሃለወኒ ኣብዚኣ ፌስቡከይ ነዚኦም ይሕዋት ተይ ዝኾኑ ንደቂ ኩሉ ገዛይ ኮንግራ ደይብለሎም መንገዲ የለን ኢለ ንብምሉኦም ደቂ ኣኮሎ ገዛይን ተፈታውቲ ናይ ደቂ ኣኮሎ ገዛይ ብጥርናፍ ገልኩም ዘለኹም ኣነ ብሽመይን ብሽም ደቂ ብምሉኦም ደቂ ደንከል ካብ ጫፍ ዓለም ናብ ጫፍ ዓለም ሃልዮም ዘለዉ ብሽሞም ኮንግራ ይብለኩም ነቲ ትገብርዋ ዘለኹም ኮንፈረንስ ዓወት ክኾነልኩም ይምነይ እንደገና ንሕና ካብዚኣ ንገብራ ዘለና ኮንፈረንስ ካ ብዓወት ክትዛዘም ኣብ መወዳእታ ኸ ሃገራዊ ሕቶና ብሓንሰብ መፂና ክንምልስ ምዃንና ርጉፅ ማለት እዩ ንኩልኩም ኣብዚያ ዘለኹም ካ ንደቂ ኣኩሉ ግዜ ካ ኮንግራ በልዎም እትዮም ደቂ ኣኩሉ ግዜ ዝኾንኩም ወይ ደይኮንኩም ሰባት ካልኦት ሰባት ማለት እዩ ንሕና ብኣውረጃ ተፈላለዩና ብሃይማኖት ተፈላለዩና ኣይኮነን ክንነብር ንደሊ ኤርትራ ሓንቲ ኤርትራ ክትኸውን ህዝቢ ኤርትራ ከ እቲ ዝሓትት ዘሎ ዋጋ ከም ዝሓተና ስንፈልጥ ኢና እጂ ኩሉ ሰብካ በቲ ኣውረጅኡ እንተ ተኣኪቡ ንሃገራዊ ትሕቶ ንምምላስ ይጥዕመና ስለ ዝኾነ እዩ ኤርትራ ከ መኻን ከም ደይኮነት ኩሉ ሰብካ ክፈልጣ እዩ እዚኣ ያ ነራ ናተይ መልእኽቲ ካልኦት ሰባት እንተለኹም ንደቀ ኩሉ ግዜ ኮንግራትሌሽን ትብሎ ዘልዩ እንተለኹም ኣነ ኣብዚ ናተይ ማሰንጀር ድሕሪ ማሰንጀር ሃይ በሎኒ ኣነ ክድውለልኩም ንደቀ ኩሉ ግዜ ከ ኣጆኹም
ኣብ ጎንኹም ኣለና እንዳበልኩም ካብ ርሑቅ ካብ ቀረባ ኮንኩም ትከታተሉ ዘለኹም ዝኾነ መልእኽቲ እንተለኩም ኣብዘይ ማሰንጀረይ ውሽጢ ሃይ ብሉኒ ኣነ ኸ ደዊ ኢለ ዕድል ክበኩም ጥራሕ ምንቀፍ ኣይኮነን ንኮንግራ ከ ናጅኹም ከ ክንደዋወል ኣለና ክንተሓታተት ኣለና እዚኦም ሰባት እዚኦም ከ ኣበርቲዖም ክሰርሑ ካብዚኦም ዘለዎም ቦታ ንቅድሚት ምእንቲ ክስጎሙ ኣብዚያ ዘለዎ ሕጂ ግዜ ዘይኮነ ንቅድሚት ክኸዱ እንተኮይኖም ንሕና ናሕና እዩ መጀመርያ ኣነ ካም ሓደ ውልቂ ሰብ ወፅየ እንታሽሙ ምግባር ዘይኮነ ደቂ ሰራየ ኣብዚ ኮንፈረንስ እንተገይሮም ኣነ ቀዳማይ ምስ ደቂ ሰራየ ክስራዕ ሓማስ እየ እንተገይሮም ምስ ደቂ ሓማስ እየን ኣጀዋክብሎም ኢና ንደሊ ነቲ ንኩሉ ህዝቢ ኤርትራ ማንም ኤርትራዊ ተጠርኒፉ ኣሎ ክበሃል ከሎ ኣጆ ካኢልካ ብገንዘብካ ይከኣል እንተኮይኑ ብገንዘብካ ደይከኣል እንተኮይኑ ከ ነዚ ሓንቲ ነገራይ ትወስደልካ ዚ ፌስቡክ ኩሉ ሰብ ኣለዎ ኣብቲ ሕማቅ ክትፅሕፈሉ ትጓየሉ ንፅቡቅ ክትዛረበሉ ግን ዝሓፍር ተሓፍር መንገዲ እንተለካ ግን እዚ ጌጋ እዩ እጂ ነቲዮም ደቂ ኣከሉ ገዛይ ናይዚ ኮንፈረንስ ዝገብሩ ዘለው ኮንግራ ትብሉ ሰባት እንተለኹም ኣፕሪሽቲ ጋይስ ኣነ ግዜ ክበኩም ንዓኹም ትኸውን ታሽሙ ከብለልኩም ይኽእል እየ ማለት እዩ ኦኬ ቪቫ ቪቫ ኣበይ ኣለኻ ነበይ ነርካ ሳ ቪቫ ቪቫ ክንድውለልካ መርሓባ ከማ እዩ እቲ ዘሎ ነገር ከምኡ ዩ ዘሕምበይ ዘሎ ከምኡ ዝኸይድ ዘሎ ቪቫ ይድውለልካ ኣለኹ ግን ናትካ ትመፅ የላን ናባዕሉ ንሰባት ኣጆካ እንተልካዮ ሰብ ብካሊእ እንታሽማ ይወስድኒ እጂ እዚኦም ኣክሎ ግዜ ከምዚዩ እዚኦ ሓማሲን ከምዚዩ ኖኖ እዚኦም ሰባት እዚኦም ዋላ ሓንቲ ሓማሲን ኣክሎ ግዜ ሰራየ ደንከል ሰንሒት ወዘተ ዝመሰሉ ኩሎም ሓደ ዕላምና ዕላምና እንታይ እዩ እስያስ መልጋስ ጥራሕ ካብዚ ምድሪ እዚ እስያስ ካብዚ ምድሪ እዚ ክጠፍእ ኣለዎ ስንብል ኢና ካሊእ የብልና ንሕቱና ሕቱና ሳያ እጂ ንደቂ ኩሉ ገዛይ በዚ ሕጂ ኣዳልዮም ዘለዉ ኮንፈረንስ ብዙሕ ስራሕ እዩ ዝሓትት ኮንፈረንስ ማለት ቀላ ኣይኮነን ሓባይብ እተቐሊል ኮይኑ ዝስማዓኩም ሰባት ቀላ ኣይኮነን ኮንፈረንስ ብዙሕ ነገር እዩ ዝሓትት ጉልቤት ይሓትት ገንዘብ ይሓትት ግዜ ይሓትት ኩሉ ዋጋ እዩ ዘኽፍለካ ነዚ ኩሉ መኪቶም ግን ኣብዚያ መፅኦም ደቂ ኩሉ ገዛይ ንሕና ክንገብራ ኢና ኢሎም መኪቶም ኣለዉ ገይሮም ኣለዉ እዚ ንደቂ ኩሉ ገዛይ ኮንግራሌሽን ትብሉ ዝደልዩ ሰባት እንተለኹም ኣፕሪሽቲ ጋይስ ነዚኦም ሰባት እዚኦም ከዓ ንሕና ከ ኣጆካ ንብሎም ኩሉ ግዜ ናይዚ ኮንፈረንስ ዝገብሩ ነዚ ኮንፈረንስ ተዳልዮም ዝመፅእ ሰብ ደገፍ መሃብ እዩ ኣነ ከዓ ናይ ባሓቂ መመፃኹ ከም መምፃእ ግን ኣብቲ መዓልቲ ናዕተ ኮንፈረንስ ኣለና ኣብዚያ ናይ ኣብ ሽዌደን ኩሉ ዓመት በቢ ዓመት ንገብራ ኮንፈረንስ ናይ ደቂ ዓፈር ኣሎ ብኸማ መንገዲ ተሽሙ ክኮነኒ ኣይከኣለን እምበር ዋላ ሓንቲ ደቂ ከለኻ ኣጅኹም በርትዑ ስርሑ እዚ ብዙሕ ክበሃል እዩ ብዙሕ ነገር ክበሃል እዩ ነዚ ኩሉ ነገር ግን ሸለሊልካ ሓሊፍካ ናብቲ ዓወት ክትበፅሕ ጥራሕ እዩ ዝድለይ ዓወት ክትበፅሕ እንተኾንካ ናይ ግድን ዝሰርሕ ሰብ እዩ ዝሕመይ ደይ ሰርሕ ሰብ እኳ ይሕመን እዩ ትሰርሕ ተኾንካ ትሕመ ኢኻ ትሰርሕ ተኾንካ ትንቀፍ ኢኻ ትሰርሕ ተኾንካ ኩሉ ነገራት እዩ ናቕፈይታኻ ናትካ መደልደል እምበር ናትካ ምሕማቕ ይኮነን ንምንታይ እቲ ትገብሮ ዘለካ ነገር ትሰርሐሉ ኣለኻ እቲ ጎሊሉካ ዝነበረ ነገር ሓደ ክልተ ንትርኺብካ ተመዓራርዮ ኣለኻ ሱቕ እንተ ኢሉካ ሰብ ግን ሱቕ ኢሉ እንተ ተዓዚቡካ ግን ሓንቲ ናቕፌታ ደይ ናቕፈካ ሰብ እንተኮይኑ ደይ ኣምፃልካ እንተኮይኑ ግን ሁህ ክትብል ሁህ ክትብል ልብኻ ይጠፍ ማለት እዩ እጂ እዚ እዩ ነይሩ ነቲ ቪቫ ኤርትራ ደውለለ ኢልካኒ ኣጋጣሚ ደውለልካ ታሽሙ ተብል ኣለኻን እስኪ ኣብና ኣብዚ ዘሎ ካሊእ ወላ ሓንቲ ናይዚ ዝነበረት ናይዚ ኣለው ዋዓለይኩም ሰላም ኣብደላ ዋዓለይኩም ሰላም ሓቢቢ እመይ ትግርኛ ምሽ ወላ ብደስ ዝበለካ ሓቢቢ መዓል በርናምጅ ሓርገከኖ ማሽ ማፍ ምሽ ኣብቲ ናትካ ፕሮግራም ትግርኛ እንዲ ዘሎ እቲ ፕሮግራም ክዛረበ መርሓባ ፀገም የለን
اللي يريحك حبيبي. ايوه لا لا ولا يهمك ولا يهمك حبيبي، تقيم يلا تقيم يلا بكلنا عن سما ما يرد راوي سو زخنا ناس ناس بقول له قانون كتر لا بس ناتنا عن هذا من كتر. ايوه حبيبي. ايوه حاجي تعرف لك يا عبد الله حبيبي انت اي مسلك صاحي نزيهم سوازيهم تنقوا مالها خمزي مشان لك بوينت هيك كايوم ريك كان لو انا حكينا احيان برن النعمه اجد سن مصومسي زغنا عملتونا فيت نزيد من الست راه اوكي ولاين اجي اوه اجي أوه. جعفر محمد موسى محمد مساوى الكال لها انت تقبل سلكا اجي اوه اجي تا قبل الكام سلكا الصها نيزي انا في تاي كونن كقبل كونغرات بلم تهونكا وبحق صمت بلم تهونكا اتس اوكي نزيوم كنت نتقفكن ناتو ميديا يكونن انا ني كونغرات راح كفيت يا بساعه زي ترديكا اجي ناتكا كونغرات او كونغرات بلم تهونكا اهلا وسهلا نو نو يا بلي تدقفم الله يس يدقفم يا نمنتاي دحر نزار بولن الصها ولا برايفت تقول لي كالي بوت انت لك خلاص عشان قبل الله مالك وانا عايز الكفوم يا ميت عم عايز الكفوم بابين حبيبي ثانك يو حبيبي محمد ما في مشكله خلاص انا زمان اوراجا زمان اوراجا انت صحه اوراجا انا سامحني ايه بدي اوه اي سر حلوني يا زين هو اس هو عج تمشي لك هو عج انا خا انا خا إيه ملو ملو عمتات سريع له اكل جزايك حج جميره مالو اجو هاي بلو مالو انا يسر حلو سلي زلقو رديكا يا زين هات كامر بتي نتاع على ماي هو حبيبي قلبي هو كم سلي زلقو محمود تاجم يلا ثانك يو حبيبي ثانك يو يا تاك حبيبي يا تاجم يلا انت نقفي دان تقولوا نعايكم ناتي ابتنا هني انا نيرنندي اه نمنتا الصحه انا كلني نتيو ناي كالو سباتاش مغبر اي غبرني انا زلقو طرح دلي زلقو ناكلو غزاي دك كل غزاي كونغرا زبلوم سبات طرح كدورو الله اوكي بيبا ارترا بيبا دويل اللي يقولن له بيبا ناتكا كونكشن هاي سرحين يا زل حبيبي حجيت ما تقلا ايوة الو مرحبا ده حمدو ابلاي فالله ده ابلاي فالله اوكي سلامات ما جمالك بعد هاي دوري ذيكا تقور على الميتكان ده قال الميتكان ده بقفرس ده ابشر ابشر تقام يا ابو الحبيبي ريكا والله كدولة لك سب بزي حنا بتن بزين ما تحسين لهم قلنا صح لا يفصل تخاف تسقم يا ابو اللون انت ما لك تخا ابا خاي تعرفني يبات صحي اوكي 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 تسقم يلا تسقم يلا اوكي ودا عفر حوي كرمي مزرابي مجمرت عد زوكان يغني لي ودا عفر حوي انا صام بوزي هنا جيمر في ميديا بوزي هنا جيمر ابطال توكاسي هنا بوزي هنا جيمر قلنا هذا حد اذا متمنا ناكل بوزي تموني قلنا ودا عفر حوي حنت نقدر زي سبال كلا نقدر انا جي بيبا نب او نبكال نبكال يتخيد نبكال يتخيد حجي بيبا نو نو انا اجري نون حزن ما بجي انا نون انا ترد ان نغير يا بلكان بيب سمعنا انا نمتا كفيت يلقو نمتا كفيت يلقو ندك كل غزا كونغرات بلم دلي يس نو ترايا كونغرات بلم تونكا كونغرا بلم اي بل نت بل تونكا مع السلامه اب كالي بروغرام نان راه بنصها بكا بكا كالي بروغرام اي بل نزي قاعد اي تبلنا يا يا نو نو اي اسخم انا يبلكم الله ديبل اي تمتا اي تمتا انا كيف يتيزل الله عندك كولو غزا نحنا ندقفو منا اجهم ابغونهم لنا زبلو سبات رحم ودكلو غزا يكونكا اي تدقفنيا صباح تميليسكا تدقف يا خا تقم يلا لو ما يدقف كان صباح تدقف ما عندك مشكله فيه اوكي نايزي حجز قبرو زلو غين از كونفرنس حجي اب هولاند سكاير زلو غين ناتو مدقف ترحي نعو مدلل نعوم ترحي أجوهم ترح كنبلهم زي ناي قدنس اللي زغوني نما نم سبا يكونن زي نحلنا اي نحنا اي كالو سبا تندا قورو زي يوم سلز قورو تاش مو قورو اي كيل نيام زي اخبل زدالي كالو سبا كالو سبا تندك اكل قزاي نزي كونفرانس زقورو زرلو كونغرا كبل زدالي زول سبنتالو حدا حدا يتحفل لي ويا بزينا سي ماسنجر هاي بلني كدورو لو انت ري كوينو نمنتاي خمسي نمنتاي خمس بحال يلا غود تعال صحي
شنن بالبوغر كا عكس ساح أبي عدا هاي السنة أبي عدا هاي السنة عكس يحيى الزمن أبي عدا هاي السنة أبي عدا هاي السنة تتعرر مو غير كتعرر مالتي اكل دغدغه تو اي كرمني بره استاذ بغيت اهلا وسهلا كمل كم اي بغيت حبيبي معانا قرب تصافينا مش يا يفلت يرد عنينا جيزين هاي قال حد حدا ينقري ري اخا ارجع ارجع آه في مشكلة تجاهي اللن إيه أنت وادمو أنت وادك هاي توصيني على إني سلامي سلام سلامي سلام أبزيا أو أبزيا أو دك كل أو دك كل دك كل جزء كونفرنس اللو نعلة أسرع مشوار حدا زيا دحرز بحمة التي عجي نايزي كونفرنسي زي كونغرا كبلوم دليه عندنا بشمين بشم ابزيا تساتفتنا تي زلون ايش بيش الله بت يوم دك عفار نحنا خا نعلة 25 الا 26 كونفرنس اب شويدن لنا سالسا عمت اب امريكا خا حدش الله مالتي نزي نغير زي كونغرا زبلوم سبطرح انتاش مدليه نيره دك كل غزايت بلوم نغير انت لكا كونغرا طرح يكون اي ويش او انت زلو مخد كون حبيبي اكلو غزاي ثانك يو بخيت نفسي ادك اكله اجوهم ابغون نخمال لنا يقول لهم الله
معلات فلاتي بلاك والله ولا قوتي تقول ايه حضرني ايه ديش حضرني حضرني ديك عند خايف سيف عند خايف سيلو عندنا مرحبا أمسمر الله أمسمر الله يا ما نبلح كمل لها كل سلام لي صبو صبو كمل لها تتعفينا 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 حبيبي يا صبو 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 كي حزكا بزخون أبت حسابنا أنا أتو تولز لها صبو حسابي صبو يو بملو دا أكلو قزاي أبدياسفورة زركب نعلة إسان حمشتن أبولاندي أب درهك وعلى له وعلى ناي دك أكلوك زي كونفرنس مالتي يا هجي أبو سي مدقافن ويكا زي مدقافن يزبلتي ناتكا مالتي يا ترح نتي زي مدقاف هيكون بلا كذا له ندك أكلوك زي كونغرا ترح زبل سباتي من عايز أدليوني وانكو حقوسكم كابزيا زلوكم برتعو زبلان سباتي يوم زدليوني يا ماني يا عقوسكم أنا ما نبلي حورجة كل وزي وردة سن عفين وردة تحت يغرف بلو عليك أقياسي بال أو غاب وساتة فيه بالأول لغة الدالي اللي هو ساتة فيه كل غا كاب أدقناس قاع قلبا زلا كل غا ودع كل وزي كاب أتكاروس قاع إرافاي لي كاب بندارة قايله كرسا كسر كسرالي سقع أفتا كلها أدوليس سقع سقنيتي بملو سقع زي قدب وميلكا سقع زلها أمبساتا قلبا كيت تسعرونا العلاي لسا كلها ودع كله بزاي ودع زمو بملو ودع دقيه سقنيتي لك محاري سنعف بملو أو غساتف أنا لغري محلالف مرحبا سلام له عمي مرحبا جبريوت كمل لها كل سلام دي سلامي سلامي الله مسكن كمل سلام دي سلامي سلام حبيبي بوغنكا يا تانكيو
ثانكيو ثانكيو ود عفر بتعمي ابشر انا مسكن مس باسم حزبي الله جا اقولو زي بتي تقبرو سمحات ابشر سناي اللي يتكات سناي فرغا لملقاس عجوها وصلنا نسخاون عغاتكم والسلام قبعي قبر لكم امين امين اي هوب نعمتا اعطان فتوى الدراش عدنا كان حلفو كلنا خاعت اسبان قبر ان شاء الله كان زحج نغسلو دلنا نكالو سولو دلنا انتغسلنا خا برقس كان حلفوين اجهم سلزي تمزحونا حجي كحلفو السنحي او راجع اكلو بزاي صباح عبدز قبر زلو بأتي تزمز خمسة زي ما تخاف بتزكى على قبرك بجنزب دي بجل حاجة الذي أجوم أجرا نعاقبكم كعلك أنا يزب عفار ود عفار سلام كجبركم بزيادة آمين أجوم مبلكا Thank you جبر يا تحوي سناي جبا إيه جبر لكم آمين أجوم أجرا Thank you Thank you حبيبي بتعمل زين فتوكم بتعمل مسجناكم كان إحنا خا أجوم لك كل جزاي كمزي كالو تاور جاتك I promise you guys, come see any akolu gazayin. Gavra zil, nikhalo thawra jatat. Kani digif Hamasin, Sarai, wherever. Nazi, come see any atat. Arjna lana ba awra jana. Dawilna lana zubulu ni'na. Kani haggizin, bidlayum. Misom, takhayilna misom kani u'il, duluatina. Mutsuwa'ta, adli naniu. Ni'na ba awra jana. Fittat arjna lana nanti ilumna maliti. Yalla, ajji, nabgwa ilana. Shalal bulab tika zahab. هاجر اروح تريب الليل لنا كلنا لنا كلنا ابشر بودي ودك له تعود ايه تعود دك اكل غزاي I'm
Sous-titrage أكلت على عجوم الجنارة يا تبود درفيا تبود درفي دك أكل جزايت أي تست واحد وو زي تي بعمنا زكالي تي تاش مزجبر كالي ولا حنتي أيكونن مترنا في زت قل هجدف ترح إيو مت خاب دي فوتو كاب كلت سب لعلي كري داي بقه ك تاش مداي بلو تمني تري بلو هجدف ترح إيو أي بكيني بقى كل نجاراتو تاش مي بقى سفع فحيلو كم دك زجرة كريز دلي هيقدر تراحيو فقر دي فوتو هيقدر تراحيو ايه صولو دي فوتو هيقدر تراحيو ايه شيخ هاي فوتو قشي دي فوتو هيقدر تراحيو حساوي ملك عيز فوتو هيقدر تراحيو نحنا خا كمو اي كونان نحنا فقري نحنا سلام نحنا سينيت نحنا حادنت نحنا ازيا ايرترا تبال عند حقوقينا نحنا بمولونا تيوم ابي ايرترا زلو بهيراتن او رجاتات مالتي حتو حتو هاجر قدامنتنا يو جين قدمي حطو محتاتي يجن بتي أو رجاي تتأرني فيه بأو رجاي كخسر نقد نسل زغني أو رجا خا فقرنبر أو رجا فحبتنا يكونات أحي لكم زي اللهم أحي بولو أكل قزاي ثاري علي الله نقدمت يا وانشف أي أكتر قوي يا خاج نابي أكتر قوة أنا فارد تخيل الله لك أكلي تاريفكم زي اللهم تالهم أركوا زي أنا فارد زي دايبو تبعنا قوابتيا إيه راي أبزي دهر دهر يلا انتهي نقول انتهي قبر باورجاز كهيد اللي دا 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 حسوت قدر كيرا واحدة باورجاز دي كهيد دعوين ملت أخفل مستيحوات كا نايب عدك ودك كله قدر يكتن تخون كا صباح دي ان اي مرمران لو أبو لان دي ان اي مرمران لو صباح كيد ودك كله قدر يكتن كيدا و تتسم برمسوم أبزي دي قتريف كابزي عجا وندابل كا ترف جن نا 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 دي ان اي مرمران لك صباح أبي عدغا أبي ودي مني عاد بالت بالت بع أنا دا ديكونه هو ترق ترق منقاري صباح دي إني مر مرال له أجي دك كل جزاي نفعت نايب حقي اتزد اللي اتي زكاي نجر غيرهم باور الجنا يلوم تودي بهم باور الجوم شرح له صباح حسيها مخادر لين أنا إيرثاوي هو لعلم أنا إيرثاوي تخون كلنا إيرثاوي يعني ما نم إيرثاوي كم حد زبل تيلا زيوم بملو ما ورجعت هذه إيرثاوي يعني ما عري شرف إيرثا أي تدلي النانيا يعني أنا شرف إيرثا أي تدلي النانيا يعني. أكل جزاي ديب لا إيرثا أي تدلي النانيا يعني. حماس ديب لا إيرثا أي تدلي النانيا يعني. دنكل ديب لا إيرثا أي تدلي يومين يعني عمك
واي سرايلي ولا ايرترا واي حماس واي سنحيت واي برخه سامهار دي بالله اي تدلومينيا نزيان او رجعت تحيدا زي لا حاده كوينا زي لا ايرترا تدليم ازي حاده لبي حاده سمبو حاده مسنجله كم زين حساوي متللي اساس ديكونه نايب حقي فورز دلي نايب حقي تمنز دلي ازيوم سبات ازيوم سبكو سب نود سب فطور ايكونن نخالي حجز مهازو كو نخالي نقرات ازي ميديا خوي بحنت نقر كيرلا ابزي ميديا تات كيرلا ولا حنت ابزي مدرز دي هلو خلو ابزي كل نقرات بدبدبي يبتح نيرو دك من دمزيوم دك تيم جاغانو نزيا هاجر سيزيا زمتو يو نكلو غزاي نتي كمو نابي اخت خيد نكلو غزاي فونت الكايوس ابي اخت بتصح ماني حسها فونت الكان اكلو غزاي فوق تبلكا خالص كوميتي اكلو غزاي كون نعخ زاربك باخي تريخم اخ مود خنا باي باخي تتهلو باكالي متساتف كلايلو ابزيا زلو سبات جين مسوم اللهو اجهم دحرايت بولترا نحنا غالك خمو زغلو نقبلو لنا زلنا ادفرتايزين قال لمن تاي ما كلو غزاي روسهم حافا بيلوم كمتي ابوتاتهم كمتي حجي غيرو تبيلو ما زلو نغرات نقد مطرح كسغومون ندلي انا بعفاريت بود عفار بود دنكلت ترني في كله ود كل غزاي باكل كل غزاي هي حبيبي اذا زغونه يكون كمتين نفسي زفوتو نعاي قد نعوق فتولو لني ني نبصي زطلؤو نغير كان نعوق زطلؤو لني انبر سويل كاتاشو مغبر يكون دك اكله تريكم زلهم ابتي اير تخيد الله صباح اركبوا دايبو خيد نبحواتكم ابتي عربا زلهم كه مزو تساتفو فرقنا يزي حايلو خنول لهم نزيوم سبات ازيوم ايكرمني لو دك كل غزاي ديبلا ولا ان شاء الله لو مرت تكوس لو احضرني بزي بزي بجك بزي دك كل غزاي تاتي بوسي كل غزاي مالت فوري حبايب بهجر زبله فوري ولا حد يبلا خالي رايهم برايفت رخو عندك كل غزاي حتتو متاي بولو بحما انتش مزبلك يا لن كمو غيرنا انت خينا يو بخمزي انت تقبلنا يوم بخمزي انت وسينا يوم وي ار نمبر 1 قدامك كنسر عينا مالك مسا كل غزا انت فقيرنا مسراين انت فقر ديرنا مس حماسين انت غيرنا مس كالو انت غيرنا كل فقر انت غيرنا ذات سي نحنا عينا نعوت فيفا فيفا ايرترا فيفا وجبرتي الصحة وجبرتي انها تبل وجبرتي انها تبل انا جبرتي مش تبل بيبا جبرت بالصحة بيبا جبرتي الكا تحفر لك بيبا ايرترا ايرترا تخوضو بوتا يلان ولا حاد زوز دا يلان بيبا جبرتي الكا شهد معانتنا بس تاتسي انا وجبرتي الكا اختفكر لك انبر بيبا ايرترا الكا تفكر عيب عليك يا اخي جي عندك كل غزاي فقري يا حبايب خالي بلان ولا حنتي ابلع لي بتاعتي فقري راح يوم اكل فقري لكم وسودوا راي بزح غيزي بزح نبلنا حدا خلت دك كل غزاي كم جاي غيرنا لنا عندك كل غزاي تاش نبلو من قد يلا شش نبلو له مشات كامتي حنت معلتي شاش نبلو له على ضغطيو زي حبايب فقري ما له حباكم دك كل غزا تاع مزوله تن حبلو شاش تراح بلو شاش كلا فار سالا شاش بالعين ساعة
كل كذا عندي ولا لا انا سكر من اكرمني انا سكر من اكرمني عاد كل كذا كل ولا عمق تخون ششمل رحتك حضرني انت حضرني حضرني ديك ولا عمق تخون ولا قفت ولو لو ما يترفني لو يلا اركب ربا عزو شاط بعد انا عدى غيح ضيب ولوم كرمني ولا قفت هلو مترافي اللان داي كرمني انا فاكر من عيكر من ايه يا بقى لا انت كده عيكر ليه فاكر من عيكر من ايه انت كده من حد لي عكر دي سدي باكو حد لي ابني بني زعبي زبي من كان سكري سيكو عكر مني هوبا سعينا فرن سبعه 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 اركب هذا هذا بالليل هبا عودة هوبا اتودي حظ ولا درب
Hoppa! Opa! هيانك أكل جزاء أكل جزاء تعالى شاش بلو هوبا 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 من هالله كاباخم دي ساعة ساعة دي ساعة ساعة من هالله ها أبزي سئلكم بتاعش متقبل لهم كلهم ساعة ساعة عنهم بمولهم ها دي ساعة ساعة يلم بمولهم ساعة سيهم بتنعي كل جزاي ها بعد عود عود شاش تبتنعي حاكة بجزاها ها نتلا حزكا شرر شرر تبدو تنعيها كما يا بك حبايب ها بابا خلاص اجي anyway كم تعزب لكم حبايب اجي خدق ما يكونكم already عندي ساعات قرير له يا اخلني تتجب نحن كيزي يبلعج عند ساعات بلو قرير له دك اكل قزاي عوتن بمولو قبل بي عوتي مني لكم نزي سلمة وسلفي عزيز زي كونفرنس تعويتو بعوت كم تزازمو رجز إنيه أجوه مجنا ما نمسب أجي أنت أركض مثل تبعنا جوه تمليسو زيوم سبعة زيوم أبقى نعت من قديم تاني هم كم لقميم
الو اجهم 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 بلوكم كل جيزة ابغون نخم علىنا بيت خبانا بجنزب تكون بخالي من قد تكون الو عبد الله حوكم بشمدك دو عباري بشمدك دنكل كونغرا خايب لكم ودحنكم اجهم اجنا اي نعمه كبزي زلنا ابرتعنا مسرح ترحيو انت سريحنا الى نعوت داي سرح خاي عوتني وشكرا اكل جزاء مال انت مالتي سلام مالتي peaceful مالتي اكل جزاء مالتي thank you.